بلوچستان ءِ ضلع کلات ءَ پولیس اہلکارانی سرا تیرگواری ءِ آسرا پولیس کانسٹیبل رب نواز جان بیران، جبکہ یک اہلکار فرید احمد ٹپی بوتگ۔ بیران بوتگیں ءُ ٹپی اہلکار ڈی ایچ کیو اسپتال کلات ءَ سر کنگ بیتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی، کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحت نصیر احمد خان ءُ اعلی حکام ءَ سی پی او آفس ءِ تر ءُ تاب کتگ، یوم عاشور ءِ موہ ءَ سیکورٹی انتظامات تفصیلی جائزہ زرتگ۔ سر وزیر ءُ حکام ءَ سینٹرل پولیس آفس ءَ قائم ڈی تھری سی مانیٹرنگ روم ءِ معائنہ کتگ۔ یوم عاشور ءِ مرکزی جلوس ءِ پرامن انعقاد ءِ سرا سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ دلجمی درشان کتگ ءُ گوشتگ، سیکیورٹی ادارہانی نیمگ ءَ چہ فول پروف انتظامات قابل ستائش اَنت۔ آئی جی پولیس، ایف سی، لیویز ءُ انتظامیہ وتی ذمہ واری سرجم کتگ۔ بلوچستان پولیس ءُ سیکیورٹی فورسز ءَ حساس حالات ءِ باوجود مثالی کارکردگی پیش داشتگ۔ بلوچستان ءِ دمگ واشک لورلئی موسی خیل ءَ ہور ءُ گرند گروک ءَ دیوالانی کپگ ءِ سبب ءَ دو ورنا ءُ یک کسانیں چکے بیران بیتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا بلوچستان ءِ بازیں دمگاں مروچی طوفانی ہور ءِ گمان اِنت۔ کراچی ءِ دمگ لیاری ءَ ماڑی کپگ ءَ 4 روچ سرجم بوتگ، بلے تنیگت ءَ اثرمندیں مردماں حکومت ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں قیامگاہ مہیا کنگ نہ بوتگ۔ سرچ اینڈ ریسکیو آپریشن 60 کلاک ءَ پد سرجم کنگ بوتگ۔ ویل ءَ 27 مردم بیران بوتگ، آہانی تہا 16 مردین، 10 زالبول، 1.5 سال ءِ چک ہوار اَنت، جبکہ 11 مردم ٹپی بوتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ لیاری ویل ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتگ، لیاری ویل ءِ ذمہ داراں سزا دیگ بیت، جب ماڑی خالی کنینگ بیت گڑا اے مردم آڑوکی ودی کناں۔ آئی ءَ گوشتگ کہ کراچی ءَ 400 انچیں ماڑی ہستاں کہ ہما خطرناک قرار دیگ بیگ ءَ اَنت۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ لیاری ویل ءِ درگت ءَ 2 روچ پیسر دیوان ءِ لوٹ کتگ بوتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ، ایران ءِ سرا ارش ءِ معاملہ ءَ اسرائیل ءُ امریکہ ءِ احتساب بوگ لوٹیت۔ ایرانی وزیر خارجہ ءَ برازیل ءِ دارالحکومت ریو ڈی جنیرو ءَ برکس اجلاس ءَ گوشتگ کہ اسرائیل ءَ مئے سرا جارحیت کتگ، ایرانی نیوکلیئر تنصیبات ءُ شہری دمگ ءِ سرا ارش کنگ بوتگ، 935 شہری شہید بیتگ اَنت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ بیہار داتگ کہ ہما ملک برکس ءَ امریکہ ءِ مخالف پالیسی سرا ہلی، آئی ءِ سرا گیش 10 درسد ٹیرف عائد کنگ بیت۔ امریکی صدر ءَ برکس پالیسی امریکہ ءِ مخالف قرار داتگ۔ ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، مروچی جتائیں ممالک ءَ ٹیرف ءِ درگت ءَ خطوط دیم دیگ بیتگ، برکس ءَ امریکہ ءِ مخالف پالیسی ءِ سرا ہلوکیں کجام ہم ملک ءَ چھوٹ نہ رسیت۔